Bonjour. Nanan numéro 7, page 30. En le numéro 7, page 30, effectue les opérations suivantes. On a l'opération, comme vous voyez, première unité addition, deuxième unité addition, troisième soustraction, quatrième soustraction. Maintenant, on va effectuer. On commence par la première unité. On commence à tout, de l'unité et on va. On commence par la première colonne, c'est la colonne d'unité. 8 plus 3, ça donne 11. 11 plus 8, ou 11 plus 8, ça donne 19. 19 plus 5, ça donne 24. 24 plus 2, ça donne 26. On compte l'unité en dizaines fois la colonne de à gauche. Alors, on va aller sur la colonne. La colonne de dizaines. 3 plus 9, est 12. Plus 0, 12. Plus 2, 14. Plus 5, 19. Plus 2, 21. On compte 1 fois on compte la colonne de 2. هلا بدنا نبلش بثالث كولون اللي هو الكولون دو سونتين. 4 بلس 2 6 بلس 7 13 بلس 6 19 بلس 0 19 بلس 2 21. بنحط هون ال 1 وفوق بنحط ال 2. راح نبلش بكاتريام كولون اللي هو الكولون دونيتي 2000. 7 بلس 0 0 7 بلس 4 11 plus 4, 15, plus 3, 18, plus 2, 20. On compte 0 fois on compte 2. 3 plus 8, 11, plus 1, 12, plus 6, 18, plus 5, 23, plus 2, 25. On compte 5 ou 2 belle retenue. À la dernière colonne ou la colonne de centaines de mille, on a 6 plus 7, 13. Plus 1, 14. Plus 1, 15. Plus 2, 17. هون دغري بنحط ال 17 كلها لانه ما بقى عندي كولون، هذا اخر كولون، ما في كولون حطه لحتى نحط الريتوني فوق. هاي اول وحده، ثاني وحده، هذا الريبونس توتال بنسميه. كمان هون عندنا اديسيون 0 بلس 3 3 بلس 0 3 بلس 3 6 بلس 9 15 5 و 1 بالريتوني 7 بلس 1 8 بلس 4 12 بلس 8 20 بلس 1 21 2 نحط 1 تحت و 2 بالريتوني 0 بلس 9 9 بلس 3 12 بلس 7 19 plus 3, 22. Plus 2, 24. Note 4 ou 2, BL, Pender retenu. 9 plus 0, 9 plus 7, 16. Plus 8, 24. Plus 2, 26. 6 et 2, BL retenu. 8 plus 8, 16. Plus 3, 19. Plus 4, 23. Plus 2, 25. 5 et 2 belles retenues. 3 plus 1, 4. Plus 3, 7. Plus 3, 10. Plus 2, 12. 2 et 1 dans le retenu. 4 plus 3, 4. Plus 3, 7. Plus 1, 8. C'est la réponse de deuxième opération. Les badins. On a l'opération qui est soustraction, yani moins. On va 7 moins 8, ma bimche l'hal, on va mettre la 10, c'est 17, ou le nombre qui est 5. On a 1 unité. 17 moins 8, 17 moins 8, on a 8 lignes 9. Un café. 5 moins 8, ma bimche l'hal, on va mettre la 1, c'est 15, et on va mettre 10 unités, c'est 15, ou le hadda. نقص من 1 unité بتصير 4 15 moins 8 بيعطيني 15 moins 8 بيعطيني 7
هلا هون 4 مواويت، ال 4 بلو بيتي كويت بنحط لها 10 يونيتي وبنقص من لحدها 1 يونيتي، بصير في عندي 14 مواويت بيعطيني 6. نكفي 3 اصغر من ال 8 بنستير من لحدها بنحط لها 10 يونيتي، واللي حتى بتصير 2 بنقص منها 1 يونيتي، 13 مواويت بيعطيني 5. كمان هون هاي بتصير 10 هاي بتصير 0، 12 مواويت بيعطيني 4، 0 مواويت ما بيمشي الحال، 9 هون بتصير 8 هون بصير عندي 10، 10 مواويت بيعطيني 2، 8 مواويت 0. هيدا الريبونس لهاي الأوبراسيون. اللي بعدها آخر أوبراسيون عنا إياها هنبلش فيها اللي هي الأوبراسيون سوستراكسيون، يعني مو أنا 3 موان 4 ما بيمشي الحال بدنا نستهير، هاي بتصير 13 هاي بتصير 8، 13 موان 4 9، 8 موان 0 8، 2 موان 6 ما بيمشي الحال هون عندنا 0. طيب هاي بدها تصير 12، طب هاي الزيرو ما في شيء منها 1 يونيتي، بنشيل 1 يونيتي من ال 8 بتصير 7، نعطي يونيتي لل 10 بنستهير منها بنرجع بنعطي لهون بتصير 9. يعني نحن كأنه استعرنا من الويت اعطيناه للزيرو صار الديس، لحتى نقدر ناخذ منه نعطيها للدوز للدو تصير دوز دوز يونيت. هلا صار في عندي 12 موان 6 هي 6، 9 موان 2 هي 7، 7 موان 8 ما بيمشي الحال بتصير 17، وهون بصير في عندي 6، 17 موان 8 هي 9 و6 موان 6 0. بهذا الشكل بنحل الاوبيراسيون وبكون خلص النيميرو 7 باج 30.